اے بڑی مشکل والی ڳالھ، ذرا حال ہے۔ کاکا خیال کر تے ون٘ڄیں۔ پُڄ ویسیں؟ جُتی لہا بیٹا میں۔ ہاں، لہا سٹ۔ اے اڄ the debt تے نہیں پُڄدا۔ اپݨا رستہ آپ بݨاوݨا ویندے، ہیں؟ استاد جی۔ او ماکھی لہاوݨ والا تے اساں ݙو بندے ہیں تماشا ݙیکھݨ والے۔ ݙیکھو سائیں، اساں نال بݨدی پئی۔ تماشا ٹائٹ بݨ سہی۔ اساں شغل ݙیکھݨ آئے کھڑے ہیں، متاں نہ کھائے کہ ماکھی اساں کھاوݨ آئے کھڑے ہیں، ولو توڑ نہ پہنچے والا کھائے میاں۔ ماکھی کھاوݨ والے ہی ہیں۔ ہاں۔ السلام علیکم پیارے ویور، میں محمد عمران، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک عمران ارائیں۔ اڄ دا جیڑھا اساں ولاگ ہے، تہاکوں اساں ݙکھاوݨا چاہنے ہیں۔ اڄ دی جیڑھی ویڈیو سی، اساں ہک اپݨے کم دو ویندے پئے ہیں، اتھے کہ تہاکوں اساں اتھوں دا ماحول شیئر کریسوں۔ اڄ ہے ماموں دا چیک اپ، ماموں دا وینے چیک اپ کروینے ہیں۔ تے اساں ویسوں بہاولپور ہاسپٹل وچ، اتھوں دا ماحول تہاکوں تہاݙے نال شیئر کریسوں۔ تساں ساݙی ویڈیو دے نال جڑے رہسو۔ جئیں بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنے تے ولا اساں شروع کرینے ہیں ویڈیو۔ ایں بندے کوں تساں ڄاݨدے وے اچھی طرح، نہ ݙٹھا ہے تے ݙیکھ گھنو۔ ہک صبح تقریباً 11 the time ہے، حالے جو ہݨ تیاری ودا کریندے وے، دکان دی بند ہے ایں ٹائم۔ ٻیٹھے دیا، اے گڈو کھلدا ٻیٹھے، اے گڈو اے۔ اڄ تہاکوں پتہ ہوسی کہ اساں تساں تہاݙے نال کیا شیئر کرݨ والے ہیں۔ اڄ اساں تہاݙے نال کوئی خاص ماحول شیئر کرݨ والے کائنی۔ اڄ دا جیڑھا ماحول ہے، اڄ اساں ویندے پئے ہیں ہاسپٹل۔ ہاسپٹل دا تہاݙے نال ماحول شیئر کریسوں، کیونکہ اتھے ہے ماموں دا چیک اپ، چیک اپ کروینے ون٘ڄ تے اتھوں دا تہاݙے نال ماحول شیئر کریسوں۔ اتھے کیر ساݙے نال کیا کوئی گزردی ہے، او تہاݙے نال آپ بیتی جیڑھی ہوندی ہے کہ تہاݙے نال شیئر کریسوں۔ اساں روانہ تھیندے پئے ہیں، مزید ساݙی ویڈیو دے نال جڑے رہسو۔ اے ہے کجھ کیمرے the review ݙیندے پئے وے کہ اساں گݙی کوں ایں کیمرے دے ذریعے ہی کور کر سڳدے ہیں، کیونکہ صحیح معنی جیڑھا صحیح ڈرائیور ہے، او کیمرے دے ذریعے ہی گݙی کوں کنٹرول وچ کر سڳدے۔ اے سائیڈ مرر ہوندن یا ہی کیمرہ ہوندے، کیونکہ ایندے واسطے ضروری ہوندے گݙی the back ݙیکھݨ واسطے۔ اساں پہنچے ہیں لودھراں خان لیب دے، اتھے کہ اساں کرا ڳئے سے کوئی ٹیسٹ وغیرہ ہن، او چاوݨے ہن۔ او ماما چاوݨ ڳیا ودے۔ چا تے آندے تے اساں واپس ول اساں اڳلے ہاسپٹل ویندے پئے ہیں اتھے۔ او چا تے ولیا آندے رپورٹ۔ رپورٹ چا تے ولیا آندے، اساں ول ہݨ روانہ تھینے ہیں اڳے۔ اساں اتھاں جیڑھے کم دی خاطر آئے ہاسے، او کم دا نکلیا، اساں واپس گھر کوں روانہ تھئے، میں ولے وینے۔ اساں پہنچ آئے ہیں واپسی گھر دے، اساں جیڑھے کم دو ڳئے ہاسے، او کم دا تھیا کائنی تے اوندے نال نال اساں اپݨے اڄ دی ویڈیو دا اتھے اینڈ کرینے ہیں۔ جئیں بھائی ویڈیو پوری ݙٹھی ہے، ویڈیو پسند آئی ہووے تو لائک تے شیئر ضرور کرے۔